Lunettes, c'est ma vie, cinéma et série. J'en veux plus de temps pour se faire streamer. Un max de gigas pour share et liker. C'est mon milieu, mon équipe, mon terrain de jeu. Et j'en veux toujours plus de temps, c'est mieux. فورفي ميديتيل ابتداء من 99 درهم في الشهر. اختار فورفي هنينات باش تكون ديما كونيكتي. 10 جيجا انترنت اس ام اس لا محدود 30 ساعه مع النمره العزيزه وساعات المكالمات. او اختار فورفي هني باش تبقى ديما على اتصال مع احبابك. 8 سوايع المكالمات 30 ساعه مع النمره العزيزه 500 اس ام اس و 1 جيجا انترنت. موعدنا على ميديتيل.ma.